ݙینہہ دے 2 وڄے دا اٹھیں کوں کڈھ اٹھ ودے نے چردے، اے تہاکوں ݙکھیندا پئے۔ اے انہیں کوں چریندے ودوں، مفلے دے وچ گھن آیوں، اتھاں چردے پن۔ اللہ تعالیٰ بھلا کرے، اے اپݨا سکون نال ایݙو چو چودھار چردے کھڑن۔ اے سارے چردے کھڑن۔ اتھاؤں کردوں اپݨے ولاگ دا سٹارٹ۔ السلام علیکم جی، میرا ناں غلام شبیر، تاں میکوں ݙیہدے پئے میرے اپݨے چینل غلام شبیر ولاگ دے تے۔ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے اے سارا اٹھیں دا کم ہے، اٹھیں دا کم تہاکوں ݙکھیندا پیا۔ اے ہن، اے پھل چوکھے، ݙو، ترے، چار، 10، ݙو، چار، چھی، اٹھ، 10، 12، 12، 13، 14۔ یعنی ہک اٹھ ہے، ہک ݙاچی ہے تے چار ہن، اے 10 ہن پھل۔ جیویں 12، 13 تھیندے ہن۔ انہیں کوں جھلیندوں، باقی جیڑھیاں ݙاچیاں تہاکوں نظردیاں پئن، اے ٹوٹل، اے ہنیں دے آسرے تے کھڑیاں رہندین، ہنیں دے آسرے تے۔ جے انہیں کوں نہ جھلوں، تاں اے ہی ویندن پیا، تاں او ہی ویندن پیا، سارے کٹھے ویندن پئے۔ تے انہیں تہاکوں ݙسݨا پیا، کم لوک وی دے اٹھیندے تے آندے تے ݙردے تے بھڄ ویندے۔ آخر کم تاں اے، کم کوئی ہووے، کم کم ہوندے، کم کرݨا پوندے۔ اساݙا کم تاں اے ایہو تقریباً 7، 8 سال تھیندے پئن، اساں تاں ہیں کم کوں پیوں چمبڑے، چوڑے دے کردے پئے، ساکوں مزہ ݙتے پئے، کیونکہ پراݨے تھی ڳیوں بھاویں۔ ڳالھ ایویں۔ تساں سمجھو جیویں۔ تے ہیں موسم کوں اے جیڑھا لاہݨا اے، اے ٻوٹے تہاکوں نظردے پئے ہوسن، اے۔ ہیں لاہݨے دا جیڑھا ہیں موسم کوں، ہیں مہینے دے وچ تھیندی ہے دنزک، تے بندہ تھیندے بیمار۔ توبہ، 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 توبہ۔ دل آہدی ہے بس بندہ گھر ونڄے پئے تاں کم نہ کرے۔ تے ہوندا 15، 20 ݙینہہ ہے بس بھوڳ ویندن، دوا شوا گھن آندن۔ او ݙوجھا بندہ اٹھ جیڑھا چریندا ہا، او شودا بیمار تھیا پئے کلہوکا۔ گولیاں، دوا، ٹیکے لوا لوا تے اللہ کرے فجر ٹھیک تھی ویندی، فجر اپݨا کم تے آندی۔ تے میݙا کم ہے پاݨی دا تے روٹی دا۔ میں پاݨی تے روٹی اپݨی کریندا، کھوا پلا کریندا۔ ہݨ او بیمار جو ہے، ݙاچیاں کھڑیاں ہن چا، انہیں کوں لادا میں کڈھ آیا، میں کہوں ٹائم پاس کروں لادا۔ دوستاں نے ولاگ ہی بݨاؤں، اڄ خود آپ چراؤں اٹھیں کوں۔ متر قبیلے کوں، لکشمی محل کوں وے۔ تے اے ہݨ چراوݨ دی جاہ وی اتھاں ٻیا گھاہ کوئی کائنی، اے لاہݨا ہے، لاہݨا کھاوسن اتھاں۔ ہݨ انہاں کھاوݨا لاہݨا اتھاں کر، جب تک بھراؤ بارش نہیں تھیندی۔ جیلے بارش تھیسی، ولا گھاہ ٻیا تھی ہوسی۔ جاتے فی الحال اے لاہݨا کھاوسن، لاہݨا تے چرسن ودیاں، کھاوسن ودیاں اے لاہݨے کوں۔ ٻیا تے نہ کشے ہوسی تے نہ کشے چرسن۔ ہݨ انتظار ہے بارش دی، بارش آوسی تقریباً اڳلے مہینے دے وچ آوسی۔ بارش گھاہ شاہ تھیسی، ولا اڳوں تے سفر کریسوں۔ پہلے ہک جاہ تے آتے اتھوں اڳوں تے اتھاں والا اتھوں سفر کریندے۔ ہݨ اتھاں لاہݨے آلی جاہ تے ہوں۔ مزید تہاکوں ݙکھیندا اٹھیں کوں بھی کیں چردے ودن۔ اے لاہݨے دے اتے چردے ودن، اے لاہݨا ہے۔ ٹوٹل جے تک دید مارو لاہݨا ہے۔ اے لاہݨا تاں سب کیتی کھڑے خراب، بیمار کیتی کھڑے مردوں۔ اے لاہݨے دی وجہ کنے۔ اے لاہݨے اساں جیڑھا مسئول ہوں، اساں ہنے پھلیں کوں جھلݨے، ہنے کوں۔ ٻیا اساں کشے کائنی جھلݨا، ہنے کوں جھلݨے۔ باقی ٹوٹل جیڑھے ݙاچن جیڑھیاں، اے تقریباً 50، 60 ہے، پہلے 200، 250 آنے ویچ ڳئے مہنگائی دی وجہ کنے۔ ہݨ 50، 60 جیڑھی ہے، ہنے پھلیں دی خاطر، ہنے پھلیں نال کھڑسی، ہنے ݙاچیں دا، ہنے دے نال، ہنے دے نال کھڑسی، ہنے دے۔ بس۔ ہنے پھلیں نال کھڑے رہسن، چرسن ودیاں، اساں ہنے پھلیں کوں جھل تے پابند تے کھڑے رہسوں، سویرے ہنے کوں کھوینوں ݙو کٹے، ݙوپہریں دا 12، 1 وڄے ولا آندوں، ہنے کوں کھوینوں چار کٹو جو دے، تے اتھاں ساݙے دن شعیر، تے شام دا کھیر ݙو تے ہنے کوں بس ہک ݙاچی کوں تے ہک نر اٹھ کوں ٻدھ کھڑیندوں، باقی اپݨی مرضی تے جتھاں ٻہن نہ ٻدھݨے نہ کھولݨے۔ تے ہیں ڳالھ تے اڄ دا ولاگ تے کریندے پیوں اختتام، اینڈ، تے ولا ملسوں کل نویں ولاگ دے نال۔ او اٹھیں دا کم ہوسی، ٻی ݙوجھی جاہ تے ویسوں، ٻی جاہ تے چراوݨ، ٻیا عامل ملسی، ٻیا بندہ ملسی، اوندے نال حال وال چیسوں، جائزہ چیسوں، کیا ہے کیا نہیں۔ تے جلدی جلدی جے ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو تے گھنٹی کوں آل تے پریس کر گھنو، کیونکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو سعودی دا دیہات تہاکوں نظردا رہ ونڄے۔ تے غلام شبیر ولاگ چینل دا ناں کݙاہیں نہ بھلسو۔